زعل سوش تكتب ذاك ما نديت ناس تعرف لك وقي زعل شو حقر بما سنة والله ما سنة زعل شو المعنى سواقية وقينا مامون الجلفة وقي ما السينيغي سنين الجلفة ورياليتي النص صح نجلفة بيو صحاب الجلفة صح نعرف سي با سوجي فوالا ابري جي سي بور جونيس اس سي بور سبورتيف نورمالمون et K c'est pour Kabylie. Le débat est terminé, la leçon voilà, je m'appelle Kayi Zulflaoun, salam, bonjour à tous, j'espère que vous allez bien. Adnou comme d'habitude l'after, après match, adnou على نهضر في les déclarations in Lavani, adnou نهضر نمشيو ندنيغ في la dimension tactique في يهضر لافاني لو بتي بروبليم تاكتيك نهضرت في شحال يبردان ويذي تابعنا لي فيديونا كوم كي سانتيريس زران ويذو نظن اس ديكوفرين اساكيني وانك في لا فيديونا سان بتي سوجي اسي امبورطون دي انتيك زران بلي توجور لا دوزيام بارتي نتو غالي دافكره لشغل دونك قبل ان نبداو لا فيديو قلت ثرا اتلايكي تصابوني من لاشين اي سيتو نيد فيك تشموح شغل جينز بورش بوف directement voir tu vois un mec sur costume bien rasé et tout il y a des chiens pour ça hein. Ici c'est le produit brut après donc يظل لا جياسكي قال بحال دا il rapprocher Nice في les 5 premières places en championnat puisqu'il y a le prochain match rapidement c'est le match contre Megara un match à l'extérieur contre Megara ادنو نهضر في ليكيب المقاره استوي الحاج بوكاش يقلبنا المقاره ما تشفى ما يسالتا ماتش كونتر الشلف هضرات في البتريك بركه في لا مانيير اللي مشي كفيتي ليكيب المقاره نهضر في دون اون بروشين فيديو مي لا فيديو قد نهضر في لو كلاسمون ما نوري الكلاسمون يا كينين نوري لا جياسكا 4 بوين دو مولوديا اتانا 7 بوين دو ستيف كي ستيف تو لي ميديا سطيف شايل الله سطيف ميور ايكيب سطيف الشباب سطيف تيهين اللي يقردان اللي جا كاينين مام ما لا ولا بون ايكيب تلعب بالون كاين الدنيا جو في با تسرسر سور لو توا دو لارجين ني سرسيت alors que la GSK c'est tous des jeunes qui sont à la majorité pas connus كروم سي دي جون يظل يلعب ميكي داش بوعاليا دي جون دي طرطرا جون نزله mais on n'en parle pas alors que la GSK نيقرنا لي كاتاستروفيك اتانا 7 بوين لا ميور ايكيب الشامبيونانا اتانا 4 بوين مولوديا ليكيب كي مستين دي مليار pas champion depuis 2011 champion de reg c'est un joueur de la GSK c'est juste pour remettre en place quelques petits détails يعني بضغا une certaine théorie خمم سياس خدمه المخيو اي غار كل ما تلعب لا GSK كاينين كيب لا ريليغاسيون اي با on faire des rares et oui on faire des rares لي سيبورتور كيني enfin الغاشي كي دارنا كي قرا لا جيسكا فالورتيكا ام كي توالين الكلاسمون نثني باسكو سا عن دي زيو سا عن اون فيزيون نثني حضارات توالين دونك اتانا مشي توالين الكلاسمون نثني فوالا كي توالين الكلاسمون كي بار مومون تو غالاس ان جوار دو تنس زرام مادي وثيون كنا نقيم السنه الجايه وشويه لافونس بيان سيرتان مومون ما نكونين السنه نرلي بال سا سي جوست pour remettre en place certaines choses. Donc admettons les déclarations Denis Lavani يهضر نظريه في la deuxième mi-temps la GSK une première mi-temps dans la GSK dominer العاب mais une deuxième mi-temps on veut العاب par crainte et par manque de caractère un problème psychologique et Denis Lavani je sais pas je pense qu'il y a un côté psychologique. Je pense que les garçons voulaient tellement gagner, ils menaient 1-0, ils ont voulu préserver le but alors que bon, il aurait fallu continuer à jouer comme on avait fait, sachant que l'équipe de Savoie allait pousser plus qu'en première mi-temps puisqu'ils voulaient revenir au score, mais il aurait fallu qu'on arrive à jouer en plus haut et qu'on arrive à garder plus le ballon que ce qu'on a fait. Je pense que c'est psychologique, peut-être un peu physique aussi, bon, on va voir. Mais je pense qu'il faut que les garçons arrivent à jouer avec plus de force, de caractère quand ils mènent et pas avoir cette tendance lorsqu'on mène à reculer parce que lorsqu'on fait ça on laisse l'opportunité souvent à l'adversaire de pouvoir revenir et de pouvoir se créer تليوث الحاجه الا قتيدني الماتش ني كون طالعين من ليله يمد هضره غادي لا بري ماتش نعين من ليها تفهمت ذاكي
هضره دير انت كيف دوما يدي هضرنا في البروبليم كاين سي يضراني انت لا سوبر كوب كونطا لوسما اتف لا فيديو نيت داكي جوست باش ادنو غال الشغلكي ونهم فيه اناليز فوتبوليستيك دونك لي ديتاي قلنا تاع ديالها من الاناليز يسد لك لاكاتنا يسد لك لاكاتنا يسد لك ليو ان كي سام كونسيرن فدا في البروبليم كاينين ند بلي ميم سي لونطرينور هذه يدوموندي لي جواري سادالين وتالين انا باسكو قروين سي بسيكولوجيكمون لي جوار مالي لنا ربحن مال ماركين 1-0 مسعان ان مونك دو كونفيونس ما مازالت نشوكثن باللي ونزميرار ديجا البوتني ماركين سي اون ديفيكولتي مكيت ماركين دونك هذا اكسبتي نلعب غرق نلعب رجون ادفيرسير سي سكو فون تو لي كلوب باغيني ان بسيكولوجي انفيرسي سيتادير مالا تلعب نولي باغ اكزومبل اون ايكيب تلعب كونتر اون غروند ايكيب دونك ليكيب نياري لعب كونتر اون غروند ايكيب لوجيكمون تروح تلعب كونتر ليكيب كاع تقفل اللعب استج اللعب ليكيب ني جادن اري برودوين لو جو اوني داكور معنا ما ليكيب ني اري برودوين لو جو اتعطل وتماركيرات فاتي اتعطل وتماركيرا ديال الماتش ابارات ماركي افيك اون ديفيكولتي il suffit que l'équipe ني اسماركين ليكيب ني قلان تقبل اللعب اتوغال اتسفغ سو بالون اتوغال اتراني لي باس اتوغال اتسيي تخدم دي فاز دو جو وداوي لي زوكازيون ويقال الناس لانستان دو سيرفي ديال الفوتبول لانستان دو سيرفي ديال الفوتبول يلحو اون دو كا يلحو سوا اتيلا تخسر اتقبر اللعب اتخسر ادفغ اتوغال اتخدم اللعب مالغري طوا باسكو تخسر نغاتيدو تربحو اتغرق اللعب مالغري طوا باسكو تربحو باسكو زمير تلعب خاطر السيطره لي ريسورس بسيكولوجيك نيسيسير سوش تجيري لا سيتوياسيون ايكي ديفيسيون انا ولي باغ اكزومبل لي زيكيب تلعبين كونتر البايرن لي زيكيب تلعبين كونتر لي غروس زيكيب توت لي غروس زيكيب لو بايرن ريال مدريد بارسا الا واندا لي زيكيب كاع قبل تلعب 75 مينوت ليكيب قلت زميرة تخدم دو باس توالي تصنينا زميرنا تلعب دو باس يسون ولا شي ثني ستاد كومام يسوفي كو اسنا ماركين هادو غانا دفون كونتر اتاك غانا تسنى اكيد زعما هاد لافن لو كانوا ساعنا راه لا بريسيوني بسيكولوجيك سوف لا بقورنس دونك ذاك دينيس لافان يسعى الحق ليكيباكي تسعى اون كارونس بسيكولوجيك الا ليكيباكي تسعى بلوس دو كونفيونس ولا كونفيونس سي لي فيكتور جوست باش ديريكتيفيها يوث الحاجه يوني نايد شتيني ثناد بلي ليكيب اكو تسعى راه سي با اون ايكيب كاين هاد ليكيب اكو تسعى راه روح كايني لي فيديو نو هكا نغد بلي لو ميور ريكروتمون تخدم لا جي اس كذا ريكروتمون ساكي عادينا ما لي زيكيب باروزيم اداوين لي زيكيب ريجيونال 7 اداوين لي زيكيب ريجيونال 8 روحنا هذا كاع فريحه القهران روحنا مش وحق البرد داون والهار يفنتن لي جوار وحق ربي يفنتن لي جوار هاد ريكروتير كيني بريمير زعما بريمير ديفيزيون تيداوي وهران غادي تداوي يشلف غادي تداوي يجلف زعما بريمير ديفيزيون زعما تنانوك فلاس لي زيكيب كامونا دبوي لو سمان كامونا داوي مولودي زعما تنانوك فلاس ولا تداوي غا جوار كطريم ديفيزيون ريفي باسكو بالون يا تروا تولا في ستاد مي ولا داوي كاين جوني يسعى لي كاليتي شنو استقرضوا السنات لعبه والسنات لعبه ان سيرتان مومون يجي هادي لعب سي لوجيك باسكو كلشي قرا يقلحو كريستيانو رونالدو يعني كتميت الشك ميسي ليو ميسي كريستيانو رونالدو مارادونا يعني كتميت الشك دي فوا مارادونا سيني زمير غادا شويه با كابابل شويه سيريو un minimum de sérieux quand on analyse les choses l'équipe قود سعر الروح والليكيب كذا شو تسيرغان ثنغات l'instabilité du coach تورا ديني سلافان خليك يقارن فاند لاباط ديني سلافان oui bien sûr il y a quelque chose qui se met un mec avec le CV avec un si il met pas quelque chose en place c'est pas possible mais la patinée ça devient après 10 matchs après 15 matchs après 20 matchs نولي لي جواركي امشي على لعبن امشي لعبن لا بريمير ميطون كونتر الصوره اسكو هاد الصوره هاد لعبن 90 مينوت تاكني خاطر ما لعبن 90 مينوت تاكني on peut finir dans les 4 premiers à l'aise aucun doute
يا وكاين دوت. دونك فوالا بضد تقرا لا فيديو كون دينا قيمت ذي هنا الميغر بروشينمون دنوا في ليكيب الميغرا دنهضر في ليكيب الميغرا يا باري الماتش الميغرا فان دو سيمانا كيني اتيري لا سورتي لا دوزيام فيديو سبيسيال فوتبول توتال لي زونسيان بيرسوناليتي خدم لا غلوار لا جي اس كا ادنوغال ادنهضر اف محي الدين خلف الامباكت ديك الساعه في لا جي اس كا